شروع ويجهو المنظر تي گهمڻ لاء آيل فيملي جا ٻه نوجوان بيچ تي ٻڏي ويا آهن. پوليس جو چوڻ آهي ته ٻڏي ويل نوجوانن جي سڃاڻپ مزمل ۽ عدنان پنجابي طور ٿي آهي. پوليس جو چوڻ آهي ته نوجوان ويجهڻ دوران ٻڏي ويا، سندس تعلق ڪراچي سان آهي، جيڪي فيملي سان گهمڻ آيا هئا. آگ ڪئي پيا واقعي ڄامشورو ويجهو المنظر تي گهمڻ لاء آيل فيملي جا ٻه نوجوان بيچ تي ٻڏي ويا آهن. پوليس جو چوڻ آهي ته ٻڏي ويل نوجوانن جي سڃاڻپ مزمل ۽ عدنان پنجابي طور ٿي آهي. ڄامشورو مان خبر اوهان سان شيئر ڪيون پيا، ڄامشورو ويجهو المنظر تي گهمڻ لاء آيل فيملي جا ٻه نوجوان وينجهه تي ٻڏي ويا آهن. پوليس جو چوڻ آهي ته ٻڏي ويل نوجوانن جي سڃاڻپ مزمل ۽ عدنان پنجابي طور ٿي آهي. پوليس جو چوڻ آهي ته نوجوان وينجهڻ دوران ٻڏي ويا، سندس تعلق ڪراچي سان آهي، جيڪي فيملي سان گهمڻ آيا هئا. ڄامشورو مان خبر اوهان سان شيئر ڪيون پيا، ڄامشورو ويجهو المنظر تي گهمڻ لاء آيل فيملي جا ٻه نوجوان بيچ تي ٻڏي ويا آهن. پوليس جو چوڻ آهي ته ٻڏي ويل نوجوانن جي سڃاڻپ مزمل ۽ عدنان پنجابي طور ٿي آهي. پوليس جو چوڻ آهي ته نوجوان ويجهڙ دوران ٻڏي ويا، سندس تعلق ڪراچي سان آهي، جيڪي فيملي سان گهمڻ آيا هئا. آگ کي ويا کي ڄامشورو ويجهو المنظر تي گهمڻ لاء آيل فيملي جا ٻه نوجوان بيچ تي ٻڏي ويا آهن. پوليس جو چوڻ آهي ته ٻڏي ويل نوجوانن جي سڃاڻپ مزمل ۽ عدنان پنجابي طور ٿي آهي. پوليس جو چوڻ آهي ته نوجوان ويجهڙ دوران ٻڏي ويا، سندس تعلق ڪراچي سان آهي، جيڪي فيملي سان گهمڻ آيا هئا. ڄامشورو مان خبر اوهان سان شيئر ڪيون پيا، ڄامشورو ويجهو المنظر تي گهمڻ لاء آيل فيملي جا ٻه نوجوان بيچ تي ٻڏي ويا آهن. پوليس جو چوڻ آهي ته نوجوان ويجهڙ دوران ٻڏي ويا، سندس تعلق ڪراچي سان آهي، جيڪي فيملي سان گهمڻ آيا هئا. خبر اوهان سان شيئر ڪيون پيا، ڄامشورو ويجهو المنظر تي گهمڻ لاء آيل فيملي جا ٻه نوجوان ڀينجهه تي ٻڏي ويا آهن. پوليس جو چوڻ آهي ته ٻڏي ويل نوجوانن جي سڃاڻپ مزمل ۽ عدنان پنجابي طور ٿي آهي. پوليس جو چوڻ آهي ته نوجوان ويجهڙ دوران ٻڏي ويل سندس تعلق ڪراچي سان آهي. وڌيڪ تفصيل معلوم ڪنداسين ڄامشورو مان رحيم بخش بلوچ کان. جي رحيم بخش آگاهه ڪجو. جي بلڪل ماروي ڏسو هي افسوسناڪ واقعو آهي ڄامشورو المنظر تي گهمڻ لاء آيل فيملي جا ٻه نوجوان وينجهه تي ٻڏي ويا آهن ٻڏي ويل نوجوانن جي ڳولا جاري آهي سطح تي ڪا به مالڪي نه ٿي سگهي آهي ٻڏي ويل نوجوان جا وارث جيڪي آهن هن وقت پريشان آهن ٻڏي ويل نوجوانن جي جيڪا سڃاڻپ آهي مزمل ۽ عدنان پنجابي طور ٿي آهي پوليس موجب نوجوان وينجهڻ دوران ٻڏي ويا آهن سندس تعلق ڪراچي سان آهي. جيڪو فيملي سان گهمڻ آيا هيا جيڪي ٻڏي ويا آهن جن جي ڳولا جاري آهي جي. مھرباني رحيم بخش بلوچ تفصيلن جي لاء.